ورحي حملة حنتي كابتن ببزحي ممرقتا تمهارو زرائي الله ورحاتيا تمهارو نتين عامتات الزعار الفريوم زحفصلو ممهرانون بتمساسالي وزيت تمهاروم زرئيلو سلزخونه أقداسيت ورحي قبرا كم كلن كوليجات هاجرنا لم زبنون كوليج حرشة حامل مالو نمبل 15 جزيئة تمهارو أمر يغلا صلات حرشة أقداسن عند حقوق الطباب بمخانون زبزح حزبناون أب حرشة زنطف مس مخانو بحرشاوي سنفلتاتن تكنولوجين زسلطنه ناي سب حيلي مفراي أقداسي يقبرو كوليج حرشة حامل مالو أب زبع عن سبا تركب كوينا أب 75 هكتار استدكونتيا إذا كوليج أبروب عن سبات تدكينا بمهلاوة عمتاوي لمعتاو مدبات كتكايد زغل متشو بايتاس لزلوا أب ممهرن مستمهرن زيادة بلج اللوا أب كلتشين حموشين عمت مرت زقومه كوليج حرشة حمل مالو تدكينو لزلو سفرة كأدميو بيت مرتي حرشة تكنيك مالت 10 كفل زودو تمهارو تقبيلو نكلت عمت أسلتينو بسرتيفيكيت يمرق منبارو الذكر كوينو منقستي نمسفاح العلواي تمرتي بزقبرو وفري ناب العلواي تمرتي نكوليج تسقاقيرو بمقصل كلتشان شدشن بمقصل أب كلتشان شدشن عمت مرت أب يونيفرسيتي أسمرا زنبرا كوليج حرشة مسؤول بمتصنبر نتز نبرا حيلي سبن مسالت أتاتن كوتا نتي كوليج زدلي ثمالي اللو أبنوت الصراح زركب كوينو كان وزيت نايزدما أنه نمبل 15 جزيو تمهارو كمر كير لو فليت عيلتي يا فليتي يا فليتي يا لومي كبرتي ما عرتي عم ترقم الله عبي ملئختي صامت عريا سحف سامرتي بتغادن دليا مسكرتني نايلب زمن ممرقتا بمخنات لفدا كوفيد 19 كورونا فيروس اتممرقتا بمانزا كمزكايري تغيرو أبتا أقدامي دين كوليج حرشة حمل مالو بروفيسور ولد أملاخ أرعايا نتمرقتي انقع فرز أمهم أرعايكم دحر مبال لو يعلت حملة 10 شوعات تفتشن أسرع قلتن حلفتن بمهاران بمحدار سراحة جاتاتن كوليج أبزر لوه وزوم ناي ببال 15 تمرقتي بمانزا يمرقون له وطوب يمرقون زلوه بزم سعو شمات عودات لحرشة وسنفتت تمرتيهم ساتوكا بسلا استسا بسلا زراتي بسلا حملت فرتاتن بحلوات عنا استسا بكلخال بقلي حرشة مهندسنا بمريتين ماين أكبابن يتقالن لو معامت بدمر 304 شعاتن تمهاروكم الرعو خلو كابزياتهم 168 بديجري 180 حدا كا بدبلومة اليوم إذا بميزان كرر خلو 50 حدا نت شعات ميتاويت بدبلومة تم زوج مخاليو 40 شو نت بحدا ميتاويت كا بديجري اليوم بميزان صورة كرر خلوها قطري دكنسيو تمرقتي زوجها إيو 55 نت بحمشته ميتاويت إيو أبز حلفة عامتات مالتها كنت شحش ومانتن كساب كنت شحن عسران حدنا بزنا ولا عامتات كاب كوليج حرشة بتقل الله 5 تمهارو بديجرين دبلومان أبز تفعل عليها أن حرشة عودات تمرقهم كاب زياتهم كنت شحن 580 بديجري كنت شحن ومانتن 3 شعاتن بدبلوما 5 شعاتن كا بماستريت ديجري يوم مرات أبتفل عليها من سرطاتن كوربوريشن زراتن تريتن كمكيلاتاتن حلفتن كون تكنيشناتن كوينون أبصلات حرشة هاجرنا
معمال قطبها قلنا زكالهم يبركتو كم زلوا يفلت معمال عقم سب بقعات مهاران نمحيان كل جهل شحمر مالو أبز أوانزي أسران سلسل مهاران أب تشاينا هنغاري روسيا جابان العلواي تمرتي تلعيهم يمهارون له كواتهم عصرت حمشته لدكتوريت شمونتها الماسريت تمرتهم زمهارو زلوا إيوم أبز لنا حزنا زلنا أكاديمي عامتون كم مغزلتو شمونتها مهاران مالت شدشتين دكتوريت كنتها الماسريت ديجرين روسيا نهانغاري كينيا نمحاد مدلاهم يصففوا له كابتم يغلطا كابتم تمرتهم زازمو لو عامت كلتا ممهران تمرتهم وديهم كاب هاجر روسيا تمليسهم أب نطوف سرحهم الله يغلطا أبزي وانزي بزح ممهران 59 كون كله كابزي آتهم سنة 4 مئتاوي دك هاجر 35 مئتاوي كا وزعتنيات يوم وتم وزعتنيات كاب هندي السودان كينيا زتقاطري يوم ممهران بدك هاجر كتبكو انت خوينهم نايتي أوشت هاجر جميرو زنبره نايت حرم الرعا مدبات كم زغصل مقبار مخانو ردو كوينو وتم أبزي كولج كلمة حجي بمصر ديجري تمرعو أب كولجنا نحسبات ممهران نمفتحن وزعتنياتات زخفل زنبره ناي وزع شرفن كم زد حانون تدقاقيمو تقليت سلزوخانه مزخخارو كن أقداسيو سامة عريا زحف سامرتي بتغادن دليا مسقرتني لوتي ኮሌጅ ሕርሻ ሓመል ማሎ ዘድልዮ መሳለጣታት ካብ ግዜ ናብ ግዜ እናተማልኣሉ ኣብ መስርሕ ምምሃርን ምስምሃርን ዓብ ለውጢ ከምጽእ ጽኒሑን ኣሎን ከም መርኣያናዝ ድማ ንኣብነት ንናይ ሓለዋ ጥዕና እንስሳ ዘድሊ መሳርሒ ከም ዝተዳለወ ንግብራዊ ምህርትን ጸባ ንምፍራይን ዘተኮረ ምስ ሚኒስትሪ ሕርሻ ዝግበር ዘሎ ፕሮጀክት ንናይ ምግቢ እንስሳ ንምፍራይ ዝሕግዝ ፀሓያዊ ፀዓት ፀሓያዊ መመንጨዊ ማይ ዘመናዊ መጽረጊ ማይን ፓስካን ተተኺሉ ምግቢ እንስሳን ምፍራይ ድልው ኮይኑ ምህላውን እቶም ዝተረፉ ምስ ግዜ እናተመልኡ ክኸዱ ምዃኖም ድማ ሓቢሩ ኣብ መወዳእታ ፕሮፌሰር ወልደ ኣምላኽ ነቶም ልዑል ጻዕሪ ዝገበሩ ተምሃሮን መምህራንን ናይቲ ኮሌጅ ብኸም ዝስዕብ ምስጋኑ ገሊጹ ኣብዚ እዋን እዚ ብዲግሪ ብዲፕሎማን ብዙሕ ጻዕርን ድኻምን ይምረቑ ኣለዉ ስለዚ እዚ መመረቕታ ንዓቶም ጥራይ ዘይኮነስ ስድራ ቤቶምን ማሕበረሰብ ኮሌጅን ንህዝብን ሃገርን መዓልቲ ሓበንን ኩርዓትን ከም ዝኾነ ክገልጸሎም እደሊ ከምኡውን መምሃራንን ሰራሕተኛታትን ሕብረተሰብ ኮሌጅን ደኺምና ከይበሉ ግብራውን ንሳሓሳዊ ፍልጠትን ንተምሃሮ ስለ ዝቕሰሙን ኣብዚ ክበጽሑ ስለ ዝገበሩን ክምስገኑ ይግባእ እዞም ናይ ሎሚ መመረቕታ ናይ ቀዳማይ ምዕራፍ ትምህርቶም ዝወድኡሉ ኮይኑ ኣብ ናይ ስራሕ ዓለም ዝኣተውሉ ምዕራፍ ስለ ዝኾነ ኣብ ስራሕ ዓለም ኣብ ዝተመደብሉ ዓውዲ ብተዋፋይነትን ብትግሃትን ንሃገሮምን ንህዝቦምን ከበርክቱን ብዝወሃቦም ተወሳኺ ስልጠናታትን ፍልጠቶምን ክእለቶምን ክሕይሉን ሓንጎሎም ክፉት ገይሮም ተወሳኺ ፍልጠት ክቐስሙን ኣለዎ ከምኡውን ኣብ ኮሌጅ ዝቐሰምዎ ፍልጠትን ግብራዊ ክእለትን ተጠቂሞም ኣብ ምዕባል ሕርሻ ሃገርና ከውዕልዎ ሓደራ ክብሎም ደሊ ቀፂሉ ዘቐረበ መደብ ምርቋሕ ናይቶም ልዑል ነጥቢ ዘምጽኡ ተምሃሮ እዩ ነይሩ ካብዚ ቀፂልና ዘለና መደብ ብዛዕባ ሜዳሊስት ወይ መዳልያ ክወስዱ ዝግብኦም ዝነበሩ ተምሃሮ ኣለውና ሕጂ ምናልባሽ ከዘኻኽሮ ዝደሊ እዚ ናይ ኮቪድ-19 ኣደራቕ ካብ ዝባና ስለ ዘይወረደ እምበር
كولجنا وي محبرسب كولج حرش حمل مالو كلهم تمرقتون مسولدهم مسانا انت زهلوس كداي معرقه نيرو كداي كدسم بلنا يكون ده امبر تخوننا تابوتو خوينو ابزت لغمو يوحنا نولدن نتمرقتن يوحنا انكو ابزت حقكم ابصحنا انا ابو مرقكم حبوناتنا قبل فوتو سلازي لبزبن مداليا وصدو تمديبهم زلو تمداليا ناتهم كاني اب كولج مسيون بوستو يقولون سلازي اب كفلي اغرونومي سنه زرعتي اب كفلي سنه انسسا اب كفلي حكمنا انسسا كون اب طنا انسسا اللونا سلازي ننتي ناتهم كبري اتي اسماتهم نخزوا فقد لي قداميتي ملالي غزر 10 شومنتن 240 شومنتن اسرائيل تسفالدت برهه اغرونومي ديجري بثلاث نتبي 44 نتبي بممصع بديستينكشن تمرقوا قال اي ملالي غزري 10 شومنته زبار 184 ميري منقص اب كيداني انيمال ساينس ديجري 3 ديستينكشن بمقصال ملالي غزري 10 شومنته 296 كوخب داويت اسملاش فيترينار ساينس ديجري 3 بديستينكشن أمودة نادين نساء قبرزقي بلانت بروتكشن ديجري 3 ديستينكشن كبرت على سعرنا زمسكر كرمتنا يحلف أنا زبسر وابكعنا يوحنا نمرقات يوحنا نمرقات ساكبرت على كمتي أقدمو استغلصه بمهنات كوفيد تمهارو بأكل كساتفو سلازيكال نزخرت علت ناي مبل 15 تمرقتي ببروجيكتر مالت بمانزا كم زرأي تغيرو أبقعنا يوحنا يوحنا نمرقات صحري فريقو صديقو سلانوي صحري فريقو صديقو يوحنا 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 Graduates from Department of Animal Science, post degree and diploma. يوحنا ولدي وحق وسكو كم زيلو قدريو فرنا يدكو اسكا على البلا نخبرو ماديتا تقعد كل سماع جميرو أبوتا اسكا على البلا نخبرو ماديتا تقعد كل سماع جميرو أبوتا Congratulations
parents, congratulations for the graduates and congratulations. Graduates from Department of Horticulture, Post-Degree and Diploma. كبرت على سعرنا زمسكرت كرامتنا يحلف ومعنا زمسرت ونقاب كعنا يوحنا نمرقات يوحنا نمرقات Graduates from Department of Land Resource and Environment, degree program. مسرت حيوتنا نلعلي بريون مسرت حيوتنا نلعلي بريون سلانوي صحري Graduates from Department of Plant Protection, Post-Degree and Diploma. صحري فريو بسيحو يوحنا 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 ድሕሪ ምዛም ናይቲ ዝተኻየደ ናይ ምምራቕ ስነ ስርዓት ምስ ዝተፈላለዩ መምህራን ቃለ መጠይቕ ኣካይድና ነርና ራይ መጀመርያ ትብዓቢ ዮሃና ክብሎም ፈቱ ማለት ንኹሎም ተማሃሮ ኮሌጅ ሕርሻ ሓመልማሎ ግን እቲ ከምቲ ድገለጽካ ቀዲምካ ስቲ ናይ ኮቪድ ንኹላህና ቀያዲ ዝኾነ ነገራት ስለ ድመፀ እዚ ምረቓ እውን እቲ መምርሒታት ክትሓዝ ስለ ዘይብሉ ተገዲድና ከምዚ ጌርና ክነሕልፎ ናይ ግድን ነይሩ ግን ተማሃሮ ምሳና ብልቢ ኣብዚ ከም ዘለው ጌርና ሓሲብና ስለ ነብዕሎ ደለና እዚ በዓል እዚ ብጣዕሚ ዮሃና ክብሎም የብል እቲ ደሓለፈ ሽግራት ዘሕለፍዎ እውን ፃምኦም ርእይዎ ከም ዘለው ጌርና ነብሎ ልክዕ ብኣካል ኣይነበሩን ግን በቲ ስእሎም እንዳቕረብና እውን ርኢናዮ ኢና ስለዚ እቲ ናይ ኮቪድ ኩነታት ንኹላህና ንዓነ ንኤርትራ ጥራሕ ደይኮን ንኹሉ ዓለም ድፀለዎ እዩ ስለዚ እሳቶም እውን ነዚ ተረዲኦም ከም ዝነበሩ ገይሮም ክሓስብዎን ተስፋ ንኸይቆርፁን እዚ ላብኦም ፈቶ ማለት እየ ብሓፈሻ እዚ ዓመት እዚ ከዓ ብሓፈሻ ካብቲ ድሓለፈ ዓመታት ድሓሸ እዩ ነይሩ ግን ምስቲ ቀይዲ ናይ ምንቅስቓስ ዝነበረ ብዙሕ ብድሆታት ከም ዝነበሮ ርግፅ እዩ ነዚታት ሰጊሮም ናብዚ መመረቕታ ምብፅሖም እውን ዓብዪ ዓወት ምዃኑ ከነረጋግፅ ንፈቱ ማለት እዩ ስለዚ ዮሃና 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 እዩ ድበሃሎም ማለት እዩ ሓፈሻ ዮሃና ወለዲ እንኳ ሓጎሰኩ ከምዚሉ ቅድርዩ ፍረና ይደግኩ ሓላፊ ጉዳያት ተምሃሮ መምህር ፍቓዱ ዓንዶም ተምሃሮ ብምኽንያት ኮቪድ-19 ብድሆታት ሓሊፎም ናብዚ ደረጃ ብምብፅሖም ዮሃና ድሕሪ ምባል እቲ ህዝብን ሃገርን ጽበዮ ነቲ ብዓብይኻ ነቲ ወለዶም ናብዚ ካብ ቀዳማይ ክፍሊ ኣብፅሖም ናብዚ ኩሉ ዓይነት መስዋእቲ ወይ ክፍለት ወይ ድማ ወፃኢታት ገራብ ዝመፅሖም ንኩሉ ድሕብን ስራሕ ሰሪሖም ወፅኦም ክልፈቱ ማለት እዩ ስለዚኦም ተምሃሮ እዚኦም ኣዝዮም ተፈላለየ ደረጃ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ብዚ ኩሉ ሕፅራታት ኣሎ ተፈላለየ ድሕረ ባይታ ዘለዎም ተምሃሮ መፅና ማለት እዩ ካብ ትሑት ቆጠባዊ ዝሉ ስለ ቤት ዝመፁ ኣለዎ ማለት ልዕሊ ኩሉ ግን እንታይ ክብል ደሊ ብዚ ናይ ዝረኸብካ ናይ ስእነት ዘይኮነ ልዕሊ ኩሉ ዕላማ እዩ ማለት እዩ ዕላማ ስለ ዝነበሮም ግን ነቲ ዕላማኦም ንኽበቕዑ የማን ፀጋም ከይበሉ ማለት እዩ ኣብቲ ዝወሃብ ነበረ ናይ ኣካዳሚያዊ ትምህርቲ ከምኡ እውን ብኮሌጅ ዝግበር ነበረ ኩሉ ዓይነት ናይ ዲስፕሊን ተኸቲሎም ሕጊ ኮሌጅ ኣኽቢሮም በቲ ዝወሃብ ነበረ ኩሉ ዓይነት ኣገልግሎት ተፀሚዮም ሕፁ ናይ ሕፅራሃቱ ማለት ኣብ ዝብፅሖም እዞም ቆልዑ እዚኦም ናይ ባሓቂ ብዕላማ ተበጊሶም ዕላምኦም ዝወቅዑ ሞ ኣብዚ ዕለት ዝምፅዖም ኣዝዩ ደስ ዝብል ዕምባባ ወይ ኣበባኦም እዩ ሞ እንኳ ሓጎሰኩም ብሕጂ እውን ገና ናይ ትምህርቲ ምዕራፍ ኣይቋርፅን ማለት እዩ ቀፃሊ ዓወታት ክበሃል ከሎ ዓወት ካብ ሓደ በፂሕካ ዶ ምባል ዘይኮነ ኪንኡ መቐፃል ማለት እዩ ስለዚ ነቲ ሕጂ እዞም ሰባት እዚኦም ኣብ ኮሌጅ ዝወሃቦም ናይ ክልሲ ሓሳባውን ግብራውን ትምህርቲ ብግቡእ መኪቶም ብግቡእ ተረዲኦም ናብዚ ደረጃ በፂሖም ከዕርፉ ዘይኮነ እቲ ሃገርን ደምሃሩ ህዝብን ሃገርን ወይ ሕብረተሰብን ብዓፀፊ ተኸገልግልዎ ብዓብዪ እውን ንሶም እውን ትምህርቲ ምዕራፍ ወይ ድማ ውድኣት ዘይብሉ ቀፃሊ ናብ ዝለዓለ ደረጃ ክበፅሑ ክስዕቱ የእድል ኣለዎም ማለት እዩ
زخفلو شبرهم بمرماقي نجزي زوكلو شبرهم بمرماقي نجزي زوكلو ኣብ መወዳእታ ዝዘራረብናዮ መምህር ተስፉ ጎይቶኦም ነይሩ ንሱ ነተመረቕቲ እንቋዕ ሓጎሰኩም ድሕር ምባል ቀጽለ ኣነ ኣብ ዲፓርትመንት ኦፍ ኣኒማል ሳይንስ ወይ ከዓ ስነ እንስሳ ከም መምህር ኮይነ መምህር ኣለኹ ናይ ዲፕሎማ ናይ ዲግሪ መምህር እየ ሓፈሻዊ ኣብ ሃገርና ክንሪኦ ከለና ናይ ዝኾነት ሃገር መሰረት ምዕባለ ሕርሻ እዩ ኣብ ቆጠባ ወይ ከዓ ሓንቲ ሃገር ነፍሳ ክትክል ተዳ ኮይና ጽላት ሕርሻ እዩ ዝያዳ ክምዕብል ዘለዎ ኣብ ሃገርና ክንሪኦ ከለና ከኣኒ ልዕሊ 26 ካብ ሚእቲ ነቲ ናትና ውሽጢ ሃገራዊ እቶት ዝበሃል ካብ ግሮስ ዶሜስቲክ ፕሮዳክት ዝበሃል ኣለና ካብዚ ልዕሊ 15 ካብ ሚእቲ ማለት ልዕሊ 50 ካብ ሚእቲ ናይቲ ካብ ሕርሻ ንረኽቦ እቶት ካብ ጽላት ወይ ካብ ጨንፈር ጨንፈር እንስሳ ወይ ካብ መፍረ እንስሳ እዩ ዝርከብ ሕጂ እዚ ሓደ ካብቲ ኣብ ሕርሻ መፂና ኣብ እንስሳታት ከነወፍሮ ዓቢ ነገር እዩ ብጣዕሚ ከየተባብዓና ማለት እዩ 15% ካብቲ ናይ 26% ክበሃል ከሎ ልዕሊ 50 ካብ ሚእቲ ካብ ሕርሻ እንረኽቦ እቶት ብመን ይሽፈናሉ ብመፍረ እንስሳ ማለት እዩ ሕጂ እዚ ዝካየድ መፍረ ዘመናዊ ክኸውን ይኽእል ባህላዊ ክኸውን ይኽእል ናይ ክልቲኡ ዝተሓናፈፀውን ክኸውን ይኽእል ማለት እዩ እዚ ጽላት ሕርሻ ብፍላይ ከዓ ጨንፈር ሃብቲ እንስሳ ክንብል ከለና ኣቐሊልካ ዝረአይ ዓይነት ኣሃዱ ኣይኮነን ማለት እዩ ተማሃሮ እዚኦም ከኣኒ ካብዚ ወፂኦም ነቲ ዘለዎም ኣብዚ ዝተማሃርዎ ብስነ ክልተ ሓሳብ ይኹን ብተግባርን ብቴዎሪን ዝተማሃርዎ ስርዓት ትምህርቲ ኣብ ተግባር ኣውዒሎም ቅድም ንገዛእ ርእሶም ድሓር ንወለዶም ኣብ መወዳእታ ከዓ ንሃገሮም ክኾኑ ተስፋ ገብር እላቦም ከዓ حج نتأمل نتحفظ كلنا حج نسعسع نتحفظ كلنا حد نبها غال أوقع حبوسنا أوقع مبوسنا أوقع حبوسنا مبل 15 ممرقتا تمهارو كوليج حرشة حمل مالو كمز استعذبنا نيرو نحن ون نخلهم تمرقتي يوهانا انقوع فرد امهم ارعيكم كنبل نفتو اتاز عوض تبيدعم كوليج مهندسنان تكنولوجين ماي نفحي قدام عدد 16 حمله 2022 هاكادامياو تمرتومن هاغراو غبومن زسلاسلو زلو تمهارو نمبر 15 غزيو امريو ازوم 122 دق انسيو زركبوم 360 تمرقتي تمهارو خينوم بزتفراليو 10 عودتات تمرت دبلوم شومنت دما ناي ديغرا عودتات تمرتي بمنزاز تمرقيوم زخبركنن تساتفتي تنبل مبل 15 ممرقتا كوليج مهندسنان تكنولوجين ماي نفحي انقع بدحام مصاخم بار وقعوي ناي ممرقتا تنبل كنجمر سلازخنا موبايلاتنا كنطفئ وي اب سايلنت مود كنغبرن بتحتنا الزخاخر حاف كنبل بتحتنا حاتت
ዝሃበልና ንበሩ ዝኸበርካ ዲን ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ዶክተር ካሕሳይ ንጉሰ ዝኸበርኩም ኣባላት ኣካዳሚያዊ ኮሚሽን ዝኸበርኩምን ዝኸበርክንን መምሃራንን ኣባላት ምምሕዳርን ከምኡውን ነዚ ጽምብል ኣብ ዘለኹም ኮንኩም ብመስመራት ቲቪርን ድምፂ ሓፋሽን ትከታተሉ ዘለኹም ኩልኹም ብፍላይ ከዓ ተመረቕቲ መበል 15 መመረቕታ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ክቡራት ወለድን ሎሚ ቀዳም ዕለት 16 ሓምለ 2022 ኣብ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ን5 ዓመት ኣብ ናይ ዲግሪ ፕሮግራም ከምኡውን ን3 ዓመት ኣብ ናይ ዲፕሎም ፕሮግራም ትምህርቶም ክከታተሉ ዝጸንሑ ብድምር 360 ተምሃሮ ትምህርቶም ብዓወት ዛዚሞም ዝምረቕሉ ክቡር ዕለት እዩ ንተመረቕትን ንወለድን እንቋዕ ፍረጻማኹም እትጽምብልሉ መዓልቲ ኣብቃዓኩም የውሃና እብል ከምኡውን ንፈተውትን ንማሕበረሰብ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ብሓፈሻኻ ንመላእ ህዝብን መንግስትን የውሃና እብል እምበር ካብዚ ቀፂለ ንዲን ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ዶክተር ካሕሳይ ንጉሰ መደረ መመረቕታ ከስማዓና በአኽብሮት ናብ መድረኽ ይዕድም የቀኔለይ ዶክተር የማነ ዝኸበርኩም ሓለፍቲ ክፍልታት መምሃራን ሰራሕተኛታት ምምሕዳርን ኮሌጅ ምህንድስና ቴክኖሎጂ ማይነፍሒ ዝኸበርኩም ኣባላት ኮሚሽን አካዳሚ ኮሌጅ ምህንድስና ቴክኖሎጂ ማይነፍሒ ብምኽንያት ሎሚ ዕለት 16 ሓምለ 2022 ንመበል 15 ግዜ ብማንዛ ዝካየድ ዘሎ ምረቓ ተምሃሮ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂ ማይነፍሒ ንማሕበረሰብ እዚ ኮሌጅ ብምውካል ንኩሎም ተመረቕቲ 2022 እንቋዕ ሓገሰኩም ክብል እፈቱ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ሎሚ ዕለት 16 ሓምለ 2022 አካዳሚያዊ ትምህርቶም ሃገራዊ ግቡኦምን ዘሰላሰሉ ዘለው ተምሃሮ እነሆ ንመበል 15 ግዜ 360 ተምሃሮ ብዲፕሎማን ብዲግሪን ብማንዛ የመረቃሉ እዚ ሕግታት ኮቪድ ሃብ ግምት ሰዓትዩ ብውስን ተሳትፎ ሃብ አዳራሽ ኮሌጅ ዝተኻየደ መደብ ብማዕረግ ዲግሪ ዝተመረቑ 30 ብስነ ፍልጠት ምህንድስና ኮምፒውተር 23 ብሜካኒካዊ ምህንድስና 18 ብሲቪላዊ ምህንድስና 17 ብምህንድስና ስነ ቀመም 17 ብምህንድስና ስነ ባህሪ 15 ብምህንድስና ምምስራሕ ማዕድናት 14 ብምህንድስና ዕደና 5 ብኤሌክትሪካውን ኤሌክትሮኒካውን ምህንድስና ብጠቕላላ 139 ተምሃሮ እዮም ኣብ ናይ ዲፕሎም ፕሮግራም ከ 29 ብቴክኖሎጂ ሞተሮታት 28 ብቴክኖሎጂ ንድፍን ቅያሳን 26 ብቴክኖሎጂ ኤሌክትሮኒክስ 24 ብቴክኖሎጂ ስነ ህንፃ 22 ብቴክኖሎጂ መተግበሪታት ኮምፒውተር 21 ብቴክኖሎጂ ዕደና 19 ብቴክኖሎጂ ሕርሻ 18 ብቴክኖሎጂ ኮምፒውተርን ምትእስሳር መርበባትን 18 ብኤሌክትሮኒካዊ ቴክኖሎጂ 16 ብቴክኖሎጂ መሳሓሊታት ብድምር 221 ብዲፕሎማ ተመሪቖም ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ምስቲ ዘለውዎ ብዙሕ ፕሮግራማት ትምህርቲ ማለት 8 ናይ ዲግሪ ፕሮግራማት ስጋ 10 ዝበፅሕ ከዓ ናይ ዲፕሎማ ፕሮግራማት እሞ ከዓ ምስቲ ንውሓት ዓመታት ትምህርቲ ብቐጻሊ ሕፅረት ብቑዓት መምህራን ደቂ ሃገር ከጋጥምዎ ጸኒሕሎ ይኹን እምበር መንግስቲ ብዝገብሮ ዘሎ ገዚፍ ገንዘባዊ ወጻእተኛታት ብምቑፃርን ከምኡውን ኤርትራውያን መንእሰያት መምሃራን ንወፃኢ ንማህደረ ትምህርቲ ተላኢኾም ስለ ዝተመለሱ ነቲ ዝነበረ ሕፅረታት እንዳነከየ ክኸይድ ኣኽኢልዎ ኣሎ ኮሌጅ ምህንድስናን ቴክኖሎጂን ማይነፍሒ ኣብ 2004 ኣብ ትሕቲ ጽላል ኢንስቲትዩት ቴክኖሎጂ ኤርትራ ዝተመስረተ ኮይኑ ካብ ወርሒ 8 2018 ከዓ ርእሱ ክኢሉ ብምቋም ብፍልጠትን ሞያን ዝተሃንጹ ኣብ ሓያለ ጽላታት ቁጠባ ዝሃገር ኣድማ ዕትራ ክጻወቱ ዝኽእሉ ክኢላታት ቴክኖሎጂን ምህንድስናን ኣሰልጢኑ ከመረቕ ጸኒሑን ኣለዎን ጻሞም ይውሉ ከላሙ አንተ እውሉ መዓት
سمهرني الزخور حزبي سامي ولا كلام سنرات كم سحبروا كابز مسرات حيزو كوليج مهندسنا تكنولوجين ازوم نايلو متمرقتي وسيخكا بدمر شلششحن 458 تمهارو بزتفرالي عورتات فلتات امريقو يركب كابزيوم اتوم 3293 مرقات بدبلوما كخونو كلو اتوم 3256 مرقات ديغري يوم سالا بكلهم ابالات از كوليج استخايده صعري درجه كلن ديبارتمنتات عقمن بزفقدو نتمهارون بتكبار استدقفه ناي مهندسنان تكنولوجين سلطنا تمرتن يهبا اللوا كم قصلتا نايتي زحالف خلته 3 عامات ككايد صنحه من محياشات مويان تمكرو ناي ابالات ناي زي كوليج بموهادن كمون مس مشارختنا زخونا منغستاوي تكالات بمتحبار استفالالي اغلغلوت كهبو زخلو حاده ديجيتال بيت مصحفتن حاده زمناوي ناي ميترولوجيكال ستيشن تتخيلهم سرح امجمار يركبوا الله بقعات ناي زي كوليج كاب غزي ناب غزي انداته محايشه يكوا يخيد كون تحلوه زصبينا زلو سرح كن قليل كم زي كونه اصدقنا سلنفلط كي تحللنا صعرنا من نغصل كنرغاغصلكم نفطو ولا كوازلو معامز زكاي زلو ممرقتا 10 كلتن بفلوت مخنيات بمانزا يكايد انتهلوه بلبن منفسن مس كلهم تمرقت 10 كلتن كوليج مهندسنا تكنولوجي ماينفحي بحنسا خمزلنا كرغاغصلكم نفطو دين كوليج مهندسنا تكنولوجين ماينفحي دكتور كحسين نغوزي هابل سمع قال تمرقتي 2022 حدا معراف غعزه هيوتهم زازيموم هناك كاد معراف يسغاغروم هلاوم ترديوم نتغزيف وصايتات هندا غبره زمهروم منغستن حزبن ኤርትራ حلافነት ተሰሚዕዎም በተወፋይነት በብሞይኦም ኣብ ህንጸት ሃገር ክዋስኡን ኣድማዕተራ ክጻወቱን ለበኡ ኣመሓላሊፉ በዛ አጋጣሚ ጽምብል 10 ናብዚ ንኽንበጽሕ ሓገዝን ድጋፍን ዝገበሩልና كلهم منغستاويان حزباويان تكالات مسغانا يبصحكم المصاخا متحباركم كيف لينا باخبروت بتحتنا حافظ زعل مسغانا لكل محبرسب از كوليج نزغبركمو استفلالي سرحن زي تحلله صارت كوليج مهندسنا تكنولوجين ماينفحي هابز عامته تمرتي 48 ኤርትራውያን ዝርከብዎም هديس عنكلتن ممهران عاتيقو مسرح ممهران مستمهران حسلاسيلو እዚ ኮሌጅ ዓቕምን ብቕዓትን መምሃራኑ ክብን ምባል ናብ ዝተፈላለዩ ሃገራት በመልኣኽ ማኣዲ ፍልጠቶም ዝዕበይሉ ኣጋጣሚ ይፈጥር እዩ ከም ኣብነት ንምጥቃስ 6 ኤርትራውያን መምሃራን ኣብ ዝተፈላለዩ ሃገራት ናይ ዶክተሬት ትምህርቶም ይከታተሉ ኣለዎ ካብዚ በተወሳኺ ኣብዚ ዓመት እዚ ካልኦት 9 ውን ንማስተርስ ወይ ድማ ካልኣይ ዲግሪ 3 ዶክተሬት ማህደር ትምህርቲ ዕድል ተዋሂቦም ናብ ወፃኢ ሃገራት ከይዶም ትምህርቶም ክከታተሉ ምድለዋቶም ኣብ ምጽፋፍ ይርከቡ ኣለዉ بمسرت هاجراوي انستيتوت لعلوات كالات تمرتن مرمرن نأكاديمياوي كوميشن كوليج مهندسنا تكنولوجي ماينفي ذهابو سلطان باستفالالي عودة تمرتي كل زدلي أكاديمياوي طلبات بغبو أجباب بمملا بأكاديمياوي كوميشن كوليج مهندسنا تكنولوجي ماينفي دحرم الرقاطن مسلاقن لومي قلت 16 حمله 10 كلتميتن 21 تمهارو بدبلوما 139 تمهارو بديجري اب 10 ناي مبل 15 زوريا ممرقتا مرقات 10 ناي كوليج مهندسنا تكنولوجي ماينفح مخانوم بشم اكاديمياوي كوميشن كوليج مهندسنا تكنولوجي ماينفحي بوقعي تحبر دقيمه نخلهم تمرقتا عامه تمرت 10 كوليج مهندسنا تكنولوجي ماينفحي بسمين بسم كلهم ابالات محبرسب كوليج مهندسنا تكنولوجي ماينفحي انقع حبوسكم يوهانا ادم كمون نخلهم بيتسب تمرقتي انقع حبوسكم زلالماو زخري مسمعتات إرترا عوض نحفاش يغني لي قازو تمرتي ولا شح زي كوانا وحيخون انت تتأميم كان تتعير كان فرازي ترخبل النقر لنمو بطعم حقوستي لزعلت زمن مرأيتا أب نيسرح عودخاء تماهير كان نبركا أب قبرو عيلكا هزبخان ننقستخان نبركات سلازخوانا بطعم تحاني زخبركمن تمرأتي كوليج مهندسنا تكنولوجين ماينفحي عامته 2022 زخبركمن عدما لاقاش زخبركا دكتور كحسين نغوسه دين كوليج مهندسنا تكنولوجي ماينفحي
زخبركم ممهران زخبركم حلفتن أبلات من محضر كوليج مهندسنا تكنولوجيا ماينفي انكو على مبل 15 زور تنبل ممرأتا كوليج مهندسنا تكنولوجيا بدحان مصاكم أقدم نتمرأتي انكو على بزكبور عقاطامي أبقى عنا اندابلكو نخلهم نابي درجة خمسح زي حلال سعر زبركوتو كبور حزبن منقسن إيرترا ولدن سدرابيتن ممهران محبرسب كوليج مهندسنا تكنولوجيا ماينفي باسم كلهم تمرأتي كوليج مهندسنا تكنولوجيا ماينفي عامة 10 كنتن درس زي بلو مزقحنا يبصحكم أبل أبز حلفنا أكاديمية وعامتات كوليج مهندسنا تكنولوجيا ماينفي مش كله زلوا حضرتها تحت غطي بفلاي أبز حلفها 3 عامتات بزوارد اللابراتوريات وركشوبات كمون بتكبار استسنية بكل معقنيات مهندسنا تكنولوجيا تقبلنا زرخبة فتأت موين كم زعتقنا كرجاء صفتو بزع قطامي كأوسن زي بلو مزقانا يبصحكم أبل أبز زمل ممرأتا تركيبة زلوه تمرغي نقولهم تمرأت وكيلة كلهم نابز درجة كم بتعزخ قالنا ببع عمنا ببع عودنا كنكحز دلوات إنا أبل أمود أتا دقيمة نقولهم تمرأت فتوتمن إنك عبز أبكعكم من دابلكم نهزب من قسم إيرترا ولدنا سدرابيتنا ومهران محبرسب كوليج مهندسنا تكنولوجيا ماينفي وسن زي بلو مسقانا يبصحكم أبل زلما ما زخرن سمعتنا عاودنا حقاش ኣብቲ ኣጋጣሚ ቃል ዘስምዐ ወኪል ተመረቕቲ ተምሃራይ ኣይመን ኢብራሂም ብወገኑ እዚ በፂሖሞ ዘለዎ ደረጃ ቀሊልን ብቐሊሉ ክብፃሕ ዝከኣልን ናይ መወዳእታ ክብፃሕ ዘለዎ ደረጃን ኣይኮነን ብምባል ናብዚ በፂሖሞ ዘለዎ ደረጃ ንክበፅሑ ዝኽኣሎም ህዝብን መንግስትን ኤርትራ መምሃራንን ኣብያተ ትምህርትን ስድራ ቤትን ፈተውትን ከምኡውን ከባቢ ብምምስጋን ብስም ኩሎም ተመረቕቲ ንምዕባለ ህዝብን መንግስትን ኤርትራ ብሓባር ክሰርሑ ምዃኖም መብፃዕት እዩ تحبس كلنا هد نسعسع نتحبس كلنا حد نبهغال أبي مودعتا خا هبت أقاطامي لعل نتبي مالت بمعرك بلعل معرك بأزيو لعل معرك نزوردو تمرقتي بتو كوليج أفلطوتو هايبوهم بتوساخي كام نفس وقف عودة تمرتي لعل نتبي نزمزقبو تمرقتون مسكر ورقة مداليان نحلفتي كفلتاتهم توهايبو شمس كتشم أها أتازع عواد كان يدعم شمس كتشم أها أتازع عواد كان يدعم شمس كتشم أها أتازع عواد كان يدعم